Al-Layl, the night, is chapter 92 in the Quran. This Meccan chapter was revealed after Abu Bakr, Prophet Muhammad's closest companion, paid a hefty price to free a slave named Bilal, who was being tortured by his master, Umayyah. Abu Bakr did so in the sake of Allah and without any hesitation. This surah came down to praise such acts of kindness and those who do so seeking only the pleasure of Allah. It distinguishes between two ways of life and the contrast between them. Allah begins swearing by two examples of His creation that are opposite, yet complement each other in such harmony. وَاللَّيْلِ إِذَا يَخْشَى وَالنَّهَارِ إِذَا تَجَلَّى By the night when it covers, and the day when it shines. وَمَا خَلَقَ الذَّكَرَ وَالْأُنْثَى And by the one who created male and female. Allah then compares people with very different aims in life. إِنَّ سَعْيَكُمْ لَشَتَّى Surely, the ends you strive for are diverse. فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى As for the one who is charitable, mindful of Allah, وَصَدَّقَ بِالْحُسْنَى And firmly believes in the finest reward, فَسُنَيَسِّرُهُ لِلْيُسْرَى We will facilitate for them the way of ease. So give as much as you can, and whatever you can, money, food, advice, even a smile, whatever would help someone else in their time of need. Such acts of kindness would surely please Allah and bring you closer to Him. We must also be mindful of Him in every aspect of life and follow His commands. Being humanitarians alone is not sufficient, and have a firm belief in the ultimate truth. That there is no God except Allah, and that Prophet Muhammad is his final messenger. With such firm belief comes the finest reward of paradise. وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى And as for the one who is stingy, indifferent to Allah. وَكَذَّبَ بِالْحُسْنَى And staunchly denies the finest reward. فَسُنُيَسِّرُهُ لِلْعُسْرَى We will facilitate for them the path of hardship. وَمَا يُغْنِي عَنْهُ مَالُهُ إِذَا تَرَدَّى And their wealth will be of no benefit to them when they tumble into hell. Meaning those who aren't charitable towards others and don't follow Allah's commands will be on the path of hardship that will ultimately lead them to hellfire. إِنَّ عَلَيْنَا لَلْهُدَى It is certainly upon us alone to show the way to guidance. Meaning guidance only comes from Allah, as He guides those who try to know Him and take a step towards Him. وَإِنَّ لَنَا لَلْآخِرَةَ وَالْأُولَى And surely to us alone belong this life and the next. فَأَنذَرْتُكُمْ نَارًا تَلَظَّى And so I have warned you of a raging fire. لَا يَصْلَاهَا إِلَّا الْأَشْقَى in which none will burn except the most wretched. الَّذِي كَذَّبَ وَتَوَلَّى Who deny and turn away. Meaning they know the truth, yet they still turn away arrogantly. وَسَيُجَنَّبُ بسم الله الرحمن الرحيم ضاسين تلك آيات القرآن وكتاب مبين هدى وبشرى للمؤمنين الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون إن الذين لا يؤمنون بالآخرة زينا لهم أعمالهم فهم يعمهون أولئك الذين لهم سوء العذاب وهم في الآخرة هم الأخسرون وإنك لتلقى القرآن من لدن حكيم عليم إذ قال موسى لأهله إني آنست نارا سآتيكم منها بخبر أو آتيكم بشهاب قبس لعلكم تصطلون فلما جاءها نودي أن بورك من في النار ومن حولها وسبحان الله رب العالمين يا موسى
موسى إنه أنا الله العزيز الحكيم وألق عصاك فلما رآها تهتز كأنها جان ولا مدبرا ولم يعقب يا موسى لا تخف إني لا يخاف لدي المرسلون إلا من ظلم ثم بدل حسنا بعد سوء فإني غفور رحيم وأدخل يدك في جيبك تخرج بيضاء من غير سوء في تسع آيات إلى فرعون وقومه إنهم كانوا قوما فاسقين فلما جاءتهم آياتنا مبصرة قالوا هذا سحر مبين وجحدوا بها واستيقنتها أنفسهم ظلما وعلوها فانظر كيف كان عاقبة المفسدين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولقد آتينا داود وسليمان علما وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين وورث سليمان داود وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون حتى إذا أتوا على وادي النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يعظمنكم سليمان وجنوده وهم لا يشعرون فتبسم ضاحكا من قولها وقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين وتفقد الطير فقال ما لي لا أرى الهدهد أم كان من الغائبين لأعذبنه عذابا شديدا أو لأذبحنه أو ليأتيني بسلطان مبين فمكث غير بعيد فقال أعدت بما لم تحط به وجئتك من سبأ بنبأ يقين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله أيوة بيسجد هنا في السركة الله أكبر
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون. ألا يسجدوا لله الذي يخرج الخبأ في السماوات والأرض ويعلم ما تخفون وما تعلنون. الله لا إله إلا هو رب العرش العظيم. الله أكبر. الله أكبر. قال سننظر أصدقت أم كنت من الكاذبين. اذهب بكتابي هذا فألقه إليهم ثم تول عنهم فانظر ماذا يرجعون. قالت يا أيها الملأ إني ألقي إلي كتاب كريم. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. ألا تعلوا علي واتوني مسلمين. قالت يا أيها الملأ وافتوني في أمري ما كنت قاضعة أمرا حتى تشهدون. قالوا نحن أولو قوة وأولو بأس شديد والأمر إليك فانظري ماذا تأمرين. قالت إن الملوك إذا دخلوا قرية أفسدوها وجعلوا أعزة أهلها أذلة وكذلك يفعلون. وإني مرسلة إليهم بهدية ناظرتهم بما يرجع المرسلون. فلما جاء سليمان قال أتمدونني بمال فما آتاني الله خير مما آتاكم بل أنتم بهديتكم تفرحون. ارجع إليهم فلنأتينهم بجنود لا قبل لهم بها ولنخرجنهم منها أذلة وهم صاغرون. قال يا أيها الملأ أيكم يأتيني بعرشها قبل أن يأتوني مسلمين. قال عفريت من الجن أنا آتيك به قبل أن تقوم من مقامك وإني عليه لغوي أمين. قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك ضرفك. فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربي ليبلوني أأشكر أم أكفر. ومن شكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن ربي غني كريم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. قال
ونكروا لها عرشا ننظر أتهتدي أم تكون من الذين لا يهتدون فلما جاءت قيل أهكذا عرشك قالت كأنه هو وأوتينا العلم من قبلها وكنا مسلمين وصدى ما كانت تعبد من دون الله إنها كانت من قوم كافرين قيل لها ادخل الصرح فلما رأته حسبته لجة وكشفت عن ساقيها قال إنه صرح ممرد من قوارير قالت رب إني ظلمت نفسي وأسلمت مع سليمان لله رب العالمين ولقد أرسلنا إلى ثمود أخاهم صالحا أن اعبدوا الله فإذا هم فريقان يختصمون قال يا قوم لم تستعجلون بالسيئة قبل الحسنة لولا تستغفرون الله لعلكم ترحمون قالوا اضيرنا بك وبمن معك قال ضائركم عند الله بل أنتم قوم تفتنون وكان في المدينة تسعة رهد يفسدون في الأرض ولا يصلحون قالوا تقاسموا بالله لنبيتنه وأهله ثم لنقولن لوليه ما شهدنا مهلك أهله وإنا لصادقون ومكروا مكرا ومكرنا مكرا وهم لا يشعرون فانظر كيف كان عاقبة مكرهم أنا دمرناهم وقومهم أجمعين فتلك بيوتهم خاوية بما ظلموا إن في ذلك لآية لقوم يعلمون وأنجينا الذين آمنوا وكانوا يتقون ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة وأنتم تبصرون أئنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم تجهلون فما كان جواب قومه إلا أن قالوا أخرجوا آل لوط من قريتكم إنهم أناس يتطهرون فأنجيناه وأهله إلا امرأته قدرناها من الغابرين وأمطرنا عليهم مطرا فساء مطر المنذرين قل الحمد لله وسلام على عباده الذين اصطفى الله خير أما يشركون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
المصلين أمن خلق السماوات والأرض وأنزل لكم من السماء ماء فأنبتنا به حدائق ذات بهجة ما كان لكم أن تنبتوا شجرها أإله مع الله بل هم قوم يعدلون أمن جعل الأرض قرارا وجعل خلالها أنهارا وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا أإله مع الله بل أكثرهم لا يعلمون أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون أمن يهديكم في ظلمات البر والبحر ومن يرسل الرياح بشرا بين يدي رحمته أإله مع الله تعالى الله عما يشركون أمن يبدأ الخلق ثم يعيده ومن يرزقكم من السماء والأرض أإله مع الله قل هاتوا برهانكم إن كنتم صادقين قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله وما يشعرون أيان يبعثون بل ادارك علمهم في الآخرة بل هم في شك منها بل هم منها عمون وقال الذين كفروا أئذا كنا ترابا وآباؤنا أئنا لمخرجون لقد وعدنا هذا نحن وآباؤنا من قبل إن هذا إلا أساطير الأولين قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المجرمين ولا تحزن عليهم ولا تكن في ضيق مما يمكرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل عسى أن يكون ردف لكم بعض الذي تستعجلون وإن ربك لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون وإن ربك ليعلم ما تكن صدورهم وما يعلنون وما من غائبة في السماء والأرض إلا في كتاب مبين إن هذا القرآن يقص على بني إسرائيل أكثر الذي هم فيه يختلفون وإنه لهدى ورحمة للمؤمنين إن ربك يقضي بينهم بحكمه وهو العزيز العليم فتوكل على الله إنك على الحق المبين إنك لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء
إذا ولوا مدبرين وما أنت بهادي العمي عن ضلالتهم إن تسمع إلا من يؤمن بآياتنا فهم مسلمون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذا وقع القول عليهم أخرجنا لهم دابة من الأرض تكلمهم أن الناس كانوا بآياتنا لا يوقنون ويوم نحشر من كل أمة فوجا ممن يكذب بآياتنا فهم يوزعون حتى إذا جاءوا قال أكذبتم بآياتي ولم تحيطوا بها علما أم ماذا كنتم تعملون ووقع القول عليهم بما ظلموا فهم لا ينطقون ألم يروا أنا جعلنا الليل ليسكنوا فيه والنهار مبصرا إن في ذلك لآيات لقوم يؤمنون ويوم ينفخ في الصور ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء الله وكل أتوه داخرين وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب صنع الله الذي أتقن كل شيء إنه خبير بما تفعلون من جاء بالحسنة فله خير منها وهم من فزع يومئذ آمنون ومن جاء بالسيئة فكبت وجوههم في النار هل تجزون إلا ما كنتم تعملون إنما أمرت أن أعبد رب هذه البلدة الذي حرمها وله كل شيء وأمرت أن أكون من المسلمين وأن أتلو القرآن فمن اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فقل إنما أنا من المنذرين وقل الحمد لله سيريكم آياته فتعرفونها وما ربك بغافل عما تعملون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. طسم تلك آيات الكتاب المبين. نتلو عليك من نبأ موسى وفرعون بالحق لقوم يؤمنون. إن فرعون علا في الأرض وجعل أهلها شيعا يستضعف طائفة منهم يذبح أبناءهم ويستحيي نساءهم إنه كان من المفسدين. ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة ونجعلهم الوارثين. ونمكن لهم في الأرض ونري فرعون وهامان وجنودهما منهم ما كانوا يحذرون. وأوحينا إلى أم موسى أن أرضعيه فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني إنا رادوه إليك وجاعلوه من المرسلين. فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا إن فرعون وهامان وجنودهما كانوا خاطئين. وقالت لأخته قصيه وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلوه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون. وأصبح فؤاد أم موسى فارغا إن كادت لتبدي به لولا أن ربطنا على قلبها لتكون من المؤمنين. وقالت لأخته قصيه فبصرت به عن جنب وهم لا يشعرون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وحرمنا عليه المراضع من قبل فقالت هل أدلكم على أهل بيت يكفلونه لكم وهم له ناصحون.
فرددناه إلى أمه كي تقر عينها ولا تحزن ولتعلم أن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون. ولما بلغ أشده واستوى آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين. ودخل المدينة على حين غفلة من أهلها فوجد فيها رجلين يقتتلان هذا من شيعته وهذا من عدوه فاستغاثه الذي من شيعته على الذي من عدوه فوكزه موسى فقضى عليه قال هذا من عمل الشيطان إنه عدو مضل مبين. قال رب إني ظلمت نفسي فاغفر لي فغفر له إنه هو الغفور الرحيم. قال رب بما أنعمت علي فلن أكون ظهيرا للمجرمين. فأصبح في المدينة خائفا يترقب فإذا الذي استنصره بالأمس يستصرخه قال له موسى إنك لغوي مبين. فلما أن أراد أن يبطش بالذي هو عدو لهما قال يا موسى أتريد أن تقتلني كما قتلت نفسا بالأمس إن تريد إلا أن تكون جبارا في الأرض وما تريد أن تكون من المصلحين. وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين. فخرج منها خائفا يترقب قال رب نجني من القوم الظالمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ولما توجه تلقاء مريم قال عسى ربي أن يهديني سواء السبيل. ولما ورد ماء مريم وجد عليه أمة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير. فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير. فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين. قالت إحداهما يا أبت استأجره إن خير من استأجرت القوي الأمين. قال إني أريد أن أنكحك إحدى بنتي هاتين على أن تأجرني ثماني حجج فإن أتممت عشرا فمن عندك وما أريد أن أشق عليك ستجدني إن شاء الله من الصالحين. قال ذلك بيني وبينك أيما الأجلين قضيت فلا عدوان علي والله على ما نقول وكيل. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين فلما قضى موسى الأجل وسار بأهله آنس من جانب الطور نارا قال لأهلهم كثوا إني آنست نارا لعلي آتيكم منها بخبر أو جذوة من النار لعلكم تصطلون فلما أتاها نودي من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة من الشجرة أن يا موسى إني أنا الله رب العالمين وأن ألق عصاك فلما رآها تهتز كأنها جان ولا مدبرا ولم يعقب يا موسى أقبل ولا تخف إنك من الآمنين أسلك يدك في جيبك تخرج بيضاء من غير سوء واضمم إليك جناحك من الرهب فذلك برهانان من ربك إلى فرعون وملئه إنهم كانوا قوما فاسقين قال رب إني قتلت منهم نفسا فأخاف أن يقتلون وأخي هارون هو أفصح مني لسانا فأرسله معي يرد أن يصدقني إني أخاف أن يكذبون قال سنشد عضدك بأخيك ونجعل لكما سلطانا فلا يصلون إليكما بآياتنا أنتما ومن اتبعكما الغالبون فلما جاءهم موسى بآياتنا بينات قالوا ما هذا إلا سحر مفترى وما سمعنا بهذا في آبائنا الأولين وقال موسى ربي أعلم بمن جاء بالهدى من عنده ومن تكون له عاقبة الدار إنه لا يفلح الظالمون وقال فرعون يا أيها الملأ ما علمت لكم من إله غيري فأوقد لي يا هامان على الطين فاجعل لي صرحا لعلي أطلع إلى إله موسى وإني لأظنه من الكاذبين واستكبر هو وجنوده في الأرض بغير الحق وظنوا أنهم إلينا لا يرجعون فأخذناه وجنوده فنبذناهم في اليم فانظر كيف كان عاقبة الظالمين وجعلناهم أئمة يدعون إلى النار ويوم القيامة لا ينصرون وأتبعناهم في هذه الدنيا لعنة ويوم القيامة هم من المقبوحين الله أكبر سمع الله لمن حمدا الله أكبر الله أكبر الله أكبر
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ولقد آتينا موسى الكتاب من بعد ما أهلكنا القرون الأولى بصائر للناس وهدى ورحمة لعلهم يتذكرون. وما كنت بجانب الغربي إذ قضينا إلى موسى الأمر وما كنت من الشاهدين. ولكننا أنشأنا قرونا فتطاول عليهم العمر. وما كنت ثاويا في أهل مدين تتلو عليهم آياتنا ولكننا كنا مرسلين. وما كنت بجانب الطور إذ نادينا ولكن رحمة من ربك لتنذر قوما ما أتاهم من نذير من قبلك لعلهم يتذكرون. ولولا أن تصيبهم بما قدمت أيديهم ولولا أن تصيبهم مصيبة بما قدمت أيديهم فيقولوا ربنا لولا أرسلت إلينا رسولا فنتبع آياتك ونكون من المؤمنين. فلما جاءهم الحق من عندنا قالوا لولا أوتي مثل ما أوتي موسى، أولم يكفروا بما أوتي موسى من قبل، قالوا سحران تظاهرا وقالوا إنا بكل كافرون. قل فأتوا بكتاب من عند الله هو أهدى منهما أتبعه إن كنتم صادقين. فإن لم يستجيبوا لك فاعلم أنما يتبعون أهواءهم، ومن أضل ممن اتبع هواه بغير هدى من الله، إن الله لا يهدي القوم الظالمين. الله أكبر. سمع الله لمن حمدا. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. اللهم صل على سيدنا صلى الله وسلم عليه. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
ولقد وصلنا لهم القول لعلهم يتذكرون الذين آتيناهم الكتاب من قبله هم به يؤمنون وإذا يتلى عليهم قالوا آمنا به إنه الحق من ربنا إنا كنا من قبله مسلمين أولئك يؤتون أجرهم مرتين بما صبروا ويدرؤون بالحسنة السيئة ومما رزقناهم ينفقون وإذا سمعوا اللغو أعرضوا عنه وقالوا لنا أعمالنا ولكم أعمالكم سلام عليكم لا نبتغي الجاهلين إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء وهو أعلم بالمهتدين وقالوا إن نتبع الهدى معك نتخطف من أرضنا أولم نمكن لهم حرما آمنا يجبى إليه ثمرات كل شيء رزقا من لدنا ولكن أكثرهم لا يعلمون وكم أهلكنا من قرية بطرت معيشتها فتلك مساكنهم لم تسكن من بعدهم إلا قليلا وكنا نحن الوارثين وما كان ربك مهلك القرى حتى يبعث في أمها رسولا يتلو عليهم آياتنا وما كنا مهلك القرى إلا وأهلها ظالمون وما أوتيتم من شيء فمتاع الحياة الدنيا وزينتها وما عند الله خير وأبقى أفلا تعقلون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أفمن وعدناه وعدا حسنا فهو لاقيه كمن متعناه متاع الحياة الدنيا ثم هو يوم القيامة من المحضرين ويوم يناديهم فيقول أين شركائي الذين كنتم تزعمون قال الذين حق عليهم القول ربنا هؤلاء الذين أغويناهم كما غوينا تبرأنا إليك ما كانوا إيانا يعبدون وقيل دعوا شركاءكم فدعوهم فلم يستجيبوا لهم ورأوا العذاب لو أنهم كانوا يهتدون ويوم يناديهم فيقول ماذا أجبتم المرسلين ويوم يناديهم فيقول ماذا أجبتم المرسلين فعميت عليهم الأنباء يومئذ فهم لا يتساءلون فأما من تاب وآمن وعمل صالحا فعسى أن يكون من المفلحين وربك يخلق ما يشاء ويختار ما كان لهم الخيرة سبحان الله وتعالى عما يشركون وربك يعلم ما تكن صدورهم وما يعلنون وهو الله لا إله إلا هو له الحمد في الأولى والآخرة وله الحكم وإليه ترجعون قل أرأيتم إن جعل الله عليكم الليل سرمدا إلى يوم القيامة من إله غير الله يأتيكم بضياء
أفلا تسمعون. قل أرأيتم إن جعل الله عليكم النهار سرمدا إلى يوم القيامة من إله غير الله يأتيكم بليل تسكنون فيه أفلا تبصرون. ومن رحمته جعل لكم الليل والنهار لتسكنوا فيه ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. ويوم يناديهم فيقول أين شركائي الذين كنتم تزعمون. ونزعنا من كل أمة شهيدا فقلنا هاتوا برهانكم فعلموا أن الحق لله وضل عنهم ما كانوا يفترون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن قارون كان من قوم موسى فبغى عليهم وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة إذ قال له قومه لا تفرح إن الله لا يحب الفرحين. وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض إن الله لا يحب المفسدين. قال إنما أوتيته على علم عندي أولم يعلم أن الله قد أهلك من قبله من القرون من هو أشد منه قوة وأكثر جمعا ولا يسأل عن ذنوبهم المجرمون. فخرج على قومه في زينته قال الذين يريدون الحياة الدنيا يا ليت لنا مثل ما أوتي قارون إنه لذو حظ عظيم. وقال الذين أوتوا العلم ويلكم ثواب الله خير لمن آمن وعمل صالحا ولا يلقاها إلا الصابرون. فخسفنا به وبداره الأرض فما كان له من فئة ينصرونه من دون الله وما كان من المنتصرين. وأصبح الذين تمنوا مكانه بالأمس يقولون ويكأن الله يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر لولا أمن الله علينا لخسف بنا ويكأنه لا يفلح الكافرون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
الله أكبر الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا، والعاقبة للمتقين. من جاء بالحسنة فله خير منها، ومن جاء بالسيئة فلا يجزى الذين عملوا السيئات إلا ما كانوا يعملون. إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد، قل ربي أعلم من جاء بالهدى ومن هو في ضلال مبين. وما كنت ترجو أن يلقى إليك الكتاب إلا رحمة من ربك، فلا تكونن ظهيرا للكافرين. ولا يصدنك عن آيات الله بعد إذ أنزلت إليك، وادع إلى ربك، ولا تكونن من المشركين. ولا تدع مع الله إلها آخر، لا إله إلا هو، كل شيء هالك إلا وجهه، له الحكم وإليه ترجعون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت، وهو على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. أم حسب الذين يعملون السيئات أن يسبقونا ساء ما يحكمون. من كان يرجو لقاء الله فإن أجل الله لآت،
وهو السميع العليم. ومن جاهد فإنما يجاهد لنفسه، إن الله لغني عن العالمين. والذين آمنوا وعملوا الصالحات لنكفرن عنهم سيئاتهم ولنجزينهم أحسن الذي كانوا يعملون. ووصينا الإنسان بوالديه حسنا، وإن جاهداك لتشرك بي ما ليس لك به علم فلا تطعهما، إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. والذين آمنوا وعملوا الصالحات لندخلنهم في الصالحين. ومن الناس من يقول آمنا بالله، فإذا أوذي في الله جعل فتنة الناس كعذاب الله، ولئن جاء نصر من ربك ليقولن إنا كنا معكم، أوليس الله بأعلم بما في صدور العالمين. وليعلمن الله الذين آمنوا وليعلمن المنافقين. وقال الذين كفروا للذين آمنوا اتبعوا سبيلنا ولنحمل خطاياكم وما هم بحاملين من خطاياهم من شيء، إنهم لكاذبون. وليحملن أثقالهم وأثقالا مع أثقالهم، وليسألن يوم القيامة عما كانوا يفترون. ولقد أرسلنا نوحا إلى قومه فلبث فيهم ألف سنة إلا 50 عاما، فأخذهم الطوفان وهم ظالمون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ولقد أرسلنا نوحا إلى قومه فلبث فيهم ألف سنة إلا 50 عاما، فأخذهم الطوفان وهم ظالمون. فأنجيناه وأصحاب السفينة وجعلناها آية للعالمين. وإبراهيم إذ قال لقومه اعبدوا الله واتقوه ذلكم خير لكم إن كنتم تعلمون. إنما تعبدون من دون الله أوثانا وتخلقون إفكا، إن الذين تعبدون من دون الله لا يملكون لكم رزقا، فابتغوا عند الله الرزق واعبدوه واشكروا له، إليه ترجعون. وإن تكذبوا فقد كذب أمم من قبلكم، وما على الرسول إلا البلاغ المبين. أولم يروا كيف يبدئ الله الخلق ثم يعيده، إن ذلك على الله يسير. قل سيروا في الأرض فانظروا كيف بدأ الخلق ثم الله ينشئ النشأة الآخرة، إن الله على كل شيء قدير. يعذب من يشاء ويرحم من يشاء، وإليه تقلبون. وما أنتم بمعجزين في الأرض ولا في السماء، وما لكم من دون الله من ولي ولا نصير. والذين كفروا بآيات الله ولقائك يئسوا من رحمتي وأولئك لهم عذاب أليم. والذين كفروا بآيات الله ولقائه أولئك
أولئك يئسوا من رحمتي وأولئك لهم عذاب أليم. فما كان جواب قومه إلا أن قالوا اقتلوه أو حرقوه فأنجاه الله من النار، إن في ذلك لآيات لقوم يؤمنون. وقال إنما اتخذتم من دون الله أوثانا مودة بينكم في الحياة الدنيا، ثم يوم القيامة يكفر بعضكم ببعض ويلعن بعضكم بعضا ومأواكم النار وما لكم من ناصرين. فآمن له لوط وقال إني مهاجر إلى ربي إنه هو العزيز الحكيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ووهبنا له إسحاق ويعقوب وجعلنا في ذريته النبوة والكتاب وآتيناه أجره في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين. ولوطا إذ قال لقومه إنكم لتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين، أئنكم لتأتون الرجال وتقطعون السبيل وتأتين في ناديكم المنكر وتأتون في ناديكم المنكر. فما كان جواب قومه إلا أن قالوا ائتنا بعذاب الله إن كنت من الصادقين. قال رب انصرني على القوم المفسدين. ولما جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا إنا مهلكو أهل هذه القرية، إن أهلها كانوا ظالمين. قال إن فيها لوطا، قالوا نحن أعلم بمن فيها، لننجينه وأهله إلا امرأته كانت من الغابرين. ولما أن جاءت رسلنا لوطا سيئ بهم وضاق بهم ذرعا وقالوا لا تخف ولا تحزن، إنا منجوك وأهلك إلا امرأتك كانت من الغابرين. إنا منزلون على أهل هذه القرية رجزا من السماء بما كانوا يفسقون. ولقد تركنا منها آية بينة لقوم يعقلون. وإلى مدين أخاهم شعيبا فقال يا قوم اعبدوا الله وارجوا اليوم الآخر ولا تعثوا في الأرض مفسدين. فكذبوه فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين. وعادا وثمود وقد تبين لكم من مساكنهم، وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل وكانوا مستبصرين. وقارون وفرعون وهامان، ولقد جاءهم موسى بالبينات فاستكبروا في الأرض وما كانوا سابقين.
الصادقين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. فكلا أخذنا بذنبه، فمنهم من أرسلنا عليه حاصبا، ومنهم من أخذته الصيحة، ومنهم من خسفنا به الأرض، ومنهم من أغرقنا، وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. مثل الذين اتخذوا من دون الله أولياء كمثل العنكبوت اتخذت بيتا، وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون. إن الله يعلم ما يدعون من دونه من شيء، وهو العزيز الحكيم. وتلك الأمثال نضربها للناس، وما يعقلها إلا العالمون. خلق الله السماوات والأرض بالحق، إن في ذلك لآية للمؤمنين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الصلاة الفطرية ثابكم الله. وبكنوت إن العشر ركعات إن شاء الله. إن الثلاث ركعات إن شاء الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر، وما أدراك ما ليلة القدر؟ ليلة القدر خير من ألف شهر، تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام، سلام هي حتى مطلع الفجر. الله أكبر. سمع الله لمن حمده.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. القارعة، ما القارعة؟ وما أدراك ما القارعة؟ يوم يكون الناس كالفراش المبثوث، وتكون الجبال كالعهن المنفوش، فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية، وأما من خفت موازينه فأمه هاوية، وما أدراك ما هي؟ نار حامية. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. الله أكبر. سمع الله لمن حمده. اللهم اهدنا فيمن هديت، وآفنا فيمن آفيت، وتولنا فيمن توليت، وبارك لنا فيما أعطيت، وكنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، إنه لا يضل من واليت، ولا يعز من عاديت، تباركت ربنا وتعاليت، فلك الحمد على ما قضيت، ولك الشكر على ما أعطيت، ونستغفرك اللهم ونتوب إليك، ونستغفرك اللهم ونتوب إليك، ونستغفرك اللهم ونتوب إليك. اللهم انصر إخواننا في فلسطين، اللهم انصر إخواننا في غزة، اللهم انصر إخواننا في كل مكان.
اللهم ارزقنا صلاة في المسجد الأقصى وهو حر عزيز. اللهم ارزقنا صلاة في المسجد الأقصى وهو حر عزيز. اللهم ارزقنا صلاة في المسجد الأقصى وهو حر عزيز. وصلى الله على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم. ربنا اغفر وارحم وأنت خير الراحمين. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الملك الحي الذي لا
فلا يموت صبح بسم الله والصلاة والسلام على رسول الله أما بعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته الحمد لله ما شاء الله I want to congratulate everyone for being on the mountain We're standing on the peak of the mountain now ما شاء الله Tomorrow suhoor time We're moving downstairs May Allah Ta'ala accept the half of Ramadan has gone Jamaatul Muslimin Can we believe it? Can we believe it? And tonight ما شاء الله We've ended off with the 20th juz. So tomorrow it will be even more easier for us. Why?
what we've all been waiting for. Tomorrow we only read one juz a night, not one in a quarter. Astaghfirullah, I'm just joking. It's not that. Right? But Allah Ta'ala has allowed us for this half of the month that we could be strong. Some of us, we had aches and pains that came, but we were strong. Now is not the time, because we say we're on the mountain, it's downhill. Now we're going to slack down. This is not what we're going to do. Now we even going to work harder. Because we must remember Allah Ta'ala mentioned, and the Messenger Sallallahu Alaihi Wasallam mentioned, that at the last portion of Ramadan, Alhamdulillah, see everybody sit liquor with their glasses of buba. MashaAllah, drinking the buba while we talk. Allahu Akbar. That the last portion of Ramadan, cheers. Alhamdulillah, everybody's showing me the glass, MashaAllah. Last portion, we should strive for that particular night. And standing tonight thinking about what actually happened, you know, in the time of the Messenger Sallallahu Alaihi Wasallam. What was coming? The turning point in history. Tomorrow night is not just a night. Tomorrow night is the 17th night of Ramadan. Tomorrow night is when the Prophet Sallallahu Alaihi Wasallam is set up in supplication for the entire night. He cried to Allah Ta'ala for an entire night. His bosom friend Abu Bakr radiallahu ta'ala anhu came to console him. He told Abu Bakr radiallahu ta'ala anhu to leave him. The Prophet Sallallahu Alaihi Wasallam sat quietly in his tent and crying, that everybody could hear the cry of the Messenger Sallallahu Alaihi Wasallam. Umar radiallahu ta'ala anhu came and said, "Ya Rasulullah, why? We are going out tomorrow. Don't you need to go and rest? You need all your strength. We are going to fight an enemy that is way much and more than us. They are well equipped. They understood this. But still, الَّذِينَ قَالَ لَهُمُ النَّاسِ إِنَّ النَّاسَ قَدْ جَمَعُوا لَكُمْ. They gathered. فَخْشَوْهُمْ فَزَادَهُمْ إِيمَانًا. They only feared Allah Ta'ala. And by fearing Allah like that, and humbling themselves in front of Allah Ta'ala, understanding that they are weaklings, but the power lies with Allah Ta'ala, فَزَادَتْهُمْ إِيمَانًا. This did not weaken them, this increased them in their iman. Allahu Akbar. This was our Nabi Sallallahu Alaihi Wasallam. The encouragement he gave to his Sahaba. He did not close an eye that night. For you and I, it would have been gained strength. But to him it was more important to have a conversation with his Rabb Allah. And what was the conversation? Oh Allah, if this group, small little group, who believe in you, Ya Rabb, will vanish tomorrow, your name will never be called on this earth again. Allah Ta'ala heard the call of the Prophet Sallallahu Alaihi Wasallam. What do? Our Palestinian brothers are dying every day. They are being massacred. We go onto our mattresses. When we lay our heads down, we have a sleep like never before. No worries, no concern. The Rasul Sallallahu Alaihi Wasallam had concern. He had much concern for every life. Allahu Akbar. He wanted everyone to be successful. He cried entire night, "Oh Allah, this hand group full of group of Muslims, they need to be victorious tomorrow." We need to stay awake at night, Jamaatul Muslim. We need to cry to Allah Ta'ala and say, "Ya Rab, Quds is under siege, Ya Allah. If that handful of Muslims and mu'min, if they are going to be destroyed in the lands of Baytul Maqdis, who will be there to secure the first Qibla of the believers? Oh Allah, grant them victory." Ameen. That should be our desire and our cry. How can we sleep at night where our brothers, sisters and mothers and fathers are dying for this cause? And we have no concern. Allah, Allah. But Allah Ta'ala is in control. And Allah gives respite to whom He wills, till when the time comes for Allah Ta'ala to say, "Now I've had enough." And then Allah Ta'ala's plan will come into fruition. And inshallah, that will be victory for the believers. Ameen ya Rabbal Alameen. A beautiful verse tonight. Allah Ta'ala reminds us what happened and transpired in the life of Rasul Sallallahu Alaihi Wasallam. He sallallahu alayhi wa sallam, like we said, he had a concern for everyone. And who more do we have concern for than our own family members?
Some of us, we know, you know, Alhamdulillah, Allah has given me Iman. But there's one or two or three or four, we don't know. We know our own situations. Ya Rab, they are mushrikun. Ya Rab, they associate partners with you, Ya Allah. Ya Allah, they are kafirun. Ya Allah, they disbelieve in you, Ya Allah. The Rasul ﷺ was faced with this as well. With someone so close to him that was his security. Somebody that stood in front of an entire tribe that no one will harm my nephew. None other than Abu Talib. The uncle of the beloved Rasul ﷺ. And as we know that everything that is good will come to an end. And this great time and solace and security that he found with his uncle came to an end where he was laying on his deathbed. And as a concerned nephew of this uncle, he looked at him and he realized that his uncle did not testify to the oneness of Allah Ta'ala yet. And to him, Muhammad, although he believed that Muhammad was a prophet, but he did not testify to that. And he said, oh my beloved uncle, just say La ilaha illallah, and I will testify to Allah Ta'ala that I was present when you called out that there's only one Lord, Allah Ta'ala. And his uncle responded, and his uncle responded in the negative. His uncle responded, I would rather have to die on the deen of my predecessors. Allahu Akbar. How sad it is. Can you imagine what happened to the heart of Rasulullah ﷺ at that moment? At the moment when the Messenger sallallahu alaihi wasallam said to his uncle, just testify, immediately Allah Ta'ala sent down wahi. Immediately. Can you imagine this? Listen to the wahi that has been sent down to Rasul sallallahu alaihi wasallam. He is the Rasul of Allah. He is the beloved of Allah. But Allah Ta'ala, there's no chalk and cheese by Allah. There's no meat and fish by Allah Ta'ala. It's equal. What goes for the goose goes for the gander. Allah Ta'ala says, إِنَّكَ لَا تَهْدِي مَنْ أَحْبَبْتْ. Allahu Akbar. Imagine Allah Ta'ala send Jibreel to tell the Messenger Sallallahu Alaihi Wasallam, إِنَّكَ لَا تَهْدِي مَنْ أَحْبَبْتْ وَلَكِنَّ اللَّهَ يَهْدِي مَنْ يَشَاءُ. And Allah Ta'ala says, وَهُوَ أَعْلَمُ بِالْمُهْتَدِينَ. Allah Ta'ala says, O Muhammad Sallallahu Alaihi Wasallam, indeed you do not guide who you love and who you like. This is his uncle. This is the one that stood with him for since he was 8 years old. He went into the care of his uncle. Can you believe this? This man stood with him. He's now a prophet of Allah. Allahu Akbar. And Allah Ta'ala goes on by saying, but Allah guides whom He wills. How difficult is this? This is the Lord that I believe in. This is the Lord that I have been sought and I seek for my entire life. I found him. He placed this uncle of mine there for my protection. And here Allah Ta'ala tells me that I cannot give guidance and only Allah give guidance. How do you accept? How would we accept that? It is very difficult. We can only imagine. And he sallallahu alayhi wa sallam, he was a human being. He had feelings. He had emotions. He was extremely emotional. He loved his uncle, subhanallah. And Allah Ta'ala says, and he is most knowing of the rightly guided, jalla jalalu. Allah Ta'ala knows best who is the rightly guided. And his uncle died as a disbeliever. Allahu Akbar. Sometimes we feel, yesterday, subhanallah, you know, I was sitting with someone who was his entire life basically an agnostic. He believed in nothing. He grew up in a Christian home. He actually believed in nothing. And he came to me, alhamdulillah, and we sat. And he had ample questions. And the only thing that I was worried about, oh Allah, if this man walk away, please give him guidance. How do you look at someone who believes in nothing? He disbelieves in our Lord Allah. I had a major concern for this man that's sitting in front of me. And blatantly we can just say we don't believe in anyone. And the first day that he came, he said, I'm just not convinced. And my heart sunk. And I made dua and Allah Ta'ala
made him contact me the next morning again and said, I've got 5 questions for you. If you can answer these 5 questions according to me, that is satisfactory, then I will embrace. Allahu Akbar, what a challenge this is. I must answer 5 questions and you will embrace. What was my first words to him? Wallahi, guidance don't come from me. I told him, I'll answer your questions, but the one that will place that guidance in your heart, it is Allah Ta'ala. And he was shocked with the answer that I gave him. He looked at me, he said, so you won't answer me? I said, I'll answer you, most definitely. But even if I answer everything to your satisfactory, and Allah Ta'ala don't want to give you guidance, I said, Allah won't guide you. And he was shocked with the answer. And I said, but ask your questions, let's see what happened. The most amazing thing happened, Jamaat al-Muslimin, that both of us sat there in tears for very long. He asked his questions, and alhamdulillah, I answered all his questions, and it was to his satisfaction. But then I told him, you know, I feel that I need to say this to you. I said, you have that book in front of you that is called the Quran. I said, open that Quran, and the very first verse that you look upon today will give you your answer. And I made dua in my heart, I said, oh, Ya Allah, you are the one who guides. This need to happen. This person cannot walk away here today as a non-believer. Uqsimu billah, I'm standing in front of Allah. I'm standing in Allah's house with you today. You know what happened? He opened the Quran. And the verse that he read was the verse that those who return back to Allah Ta'ala in faith, Allah Ta'ala will forgive them all their sins. Allahu Akbar, you know what happened second? He closed the Quran. I told him, I have confidence in my Lord Allah. Open the book again. The very verse that you're going to put your eyes on, that's going to be your means of guidance today. And I said, Ya Rab, this is it. He opened the book and he came to the very same verse. And he cried and he sobbed. He said, I cannot believe my eyes. I was so tempted to say it the third time, but I thought, no. The 2 times, alhamdulillah, that should be sufficient, alhamdulillah. You know, and then he took a picture and he said, I will treasure this moment for the rest of my life. But now, even I ask you the questions, I don't care about the questions. This is enough for me to prove that Allah is one and the Prophet Muhammad is the messenger of Allah Ta'ala. And he took his shahada yesterday. Jamaatul Muslimin, we don't know the impact that we have, but we must never forget it's not us who guide. We are only instruments that Allah use, but Allah Ta'ala placed the seed of guidance. And that's why I used Allah Ta'ala's words. My words meant nothing. I explained. But it was Allah's words that really brought solace to his heart. When he opened that Quran, that was the answer. That is our answer. You feel distressed? You feel you need help? You feel anything? Open the book of Allah. Read it. Wallahi, Allah will give us answers. No matter what our situation and our state, Allah will give us answers. And Allah Ta'ala says, and this is for us as believers. That was somebody that came into the fold. We are believers, alhamdulillah. We say, La ilaha illallah, for how long? Some of us 20, 30, 40, 50, 70 years. Allah Ta'ala mentioned to us today, Bismillahir Rahmanir Rahim, Alif Lam Mim. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. This is for us as a reminder. You who are believers, remember this, Allah says. That don't think that you can only say that you believe in Allah and we will not trial you. We will not test you. We will test you. And we will test you with what? بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. Allah will test us with hunger. Allah will test us with our wealth. Allah Ta'ala will test us with disease, death in our family. Subhanallah, close ones to us. And Allah Ta'ala will test us with our profits, with our businesses. But Allah says, وَبَشِّرِ الصَّابِرِينَ. Persevere, have sabr, have patience, and Allah Ta'ala will give you glad tidings, such glad tidings that you will never have fathomed and imagined. In this life, you'll have a good and a solace and a sweet and a tranquil life and a peaceful life. And inshaAllah Ta'ala, as Allah Ta'ala says, taratan ukhra, and when Allah again resurrect you, as Allah has created you, minna khalaqnakum wa fiha nu'idukum. وَمِنْهَا نُخْرِجْكُمْ تَارَةً أُخْرَى. Allah says, we've created you and we will take your life and we will recreate you again. Subhanallah. And then Allah Ta'ala says, this is the qudra of Allah Ta'ala. We will resurrect you again, and that moment when it comes, that is the moment when we want to hear.
يا أيتها النفس مطمئنة ارجعي إلى ربك راضية مرضية. آمين يا الله. Our nafs, our soul should be the tranquil soul the day when we stand in front of Allah and return to Him Jalla Jalalu. And Allah Ta'ala will then say to us with His own words, فَدْخُلِي فِي عِبَادِي وَدْخُلِي جَنَّتِي. Enter now my servant for what I've prepared for you. Enter into my Jannah forever and ever and ever. Ameen Ya Rabbal Alameen. Allah allow us to be the inhabitants of Jannah. Ameen Ya Rabbal Alameen. I love all of you for the sake of Allah. This is the moment that you must not forget me in your du'as, because you will definitely be in my du'as. Let us exert ourselves more now. Let our time be more spent fruitfully for the sake of Allah. This is the month that is leaving us soon. Yesterday we said the month is entering upon us. Now with the realization comes, the month is going to leave us soon. What have we done to change? What have we done to please Allah Ta'ala? What is our intentions? As we've made intentions in Rajab and Sha'ban, let us make intentions for what is going to happen after Ramadan as well. Ya Allah, I don't want to change. I want to get better. I want everything that I've maintained in Ramadan. What is the first thing that we've maintained in Ramadan? It is our salah 5 times a day. In jama'ah. Allah proved to us you can do it. So Ya Rabb, please don't take that away from me. That bounty that you've bestowed upon me now, 5 times a day salah, in jama'ah, in the masjid. Ya Allah, please open your doors of your mercy that I can be of those who 5 times a day will make salah in your house, Ya Rabb, in jama'ah. And Ya Allah, let my children follow. Let them be the lovers of the masajid, inshaAllah. And if we can achieve that, inshaAllah, they will testify, our children will testify the day of Qiyamah for us. Oh Allah, my father has guided me to you. My father was instrumental in my life. That is why I am aware of you, Ya Rabb. Please send my father, send my mother, send them to Jannah. Ameen. May our children be a means that will testify for us and not against us. Ameen. Barakumullahu feekum. Assalamu alaikum wa rahmatullahi. Ashhadu an la إلا الله نستغفر الله نسألك الجنة ونعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله نستغفر الله نسألك الجنة ونعوذ بك من النار نشهد أن لا إله إلا الله نستغفر الله نسألك الجنة ونعوذ بك من النار اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم. بسم الله الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض شهر رمضان هذه السنة لله تعالى إيمانا واحتسابا لوجه الله الكريم عز وجل. مقبول إن شاء الله. الله accept and enjoy the booba إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.